هڪڙو حاجي صاحب صدقويانس نالي تئون حج شريف تي تيار ٿيو، مگر هن جا ماء پيء حال حيات هيا. اهي چونس پيا ته پٽ اسان کي اڪيلڙو ڇڏي ائين نه وڃ، ائين جائز ناهي. امڙ ته امڙ روئي روا پيرن تي پئي رکيس ۽ چويس پئي ته پٽ اسان جي 90 سال عمر آ، تون اسان جي ڪفن دفن جو بندوبست ڪري پوء موڪل اٿئي منهنجا پرين. مگر ضدي رو اصل ئي نه مڙيو. آخر نڪري پيو. هلندي هلندي هڪڙي ڳوٺ ۾ هڪڙي مسجد شريف ۾ سمهي پيو. هي سفر جو ماريل هو، هن کي ننڊ اچي وئي. جڏهن اڌ رات جو ٿي، تڏهن چور چوري ڪرڻ آيا ۽ مسجد شريف کي کاٽ هڻي پيش امام جي گهر ۾ ڪاهي پيا. صرف سائين مولوي صاحب جو ڪؤنرو، مصلو، تسبيح، ڏندڻ، پٽڪو، منجي ڦٽي ڪري باقي ٻيو سامان ٻهاري کڻي ويس. جڏهن مولوي صاحب فجر جي نماز تي آيو، ڏٺئين ته کاٽ لڳو پيو آ. همراهه حاجي صاحب ستو پيو آ. هن ويچاري مولوي صاحب وٺي رڙيون ڪيون. سڄو شهر اچي گڏ ٿيو. هن حاجي سڳوري کي پڪڙي قاضي صاحب جي ڪورٽ ۾ وٺي آيا ۽ چيائونس ته سائين هن ظالم مسجد کي کاٽ هڻي مولوي صاحب جي چوري ڪئي آ. هن وٺي قرآن جا قسم کنيا ته سائين قاضي صاحب مان حج تي ٿو وڃان، مان چور ناهيان. مگر قاضي صاحب حڪم ڏنو ته هن کي ڪاري گڏهه تي چاڙهي، پادرن جي ڪنڍي پارائي، منهن ڪارو ڪري، پوء پويون چوندا هلو ته جيڪو خدا جي گهر کي کاٽ هڻي چوري ڪندو، ان چور جي سزا هيء آهي. مگر هن مصيبت جي ماري دانهن ڪري چيم ته ادا! ائين نه چئو، مگر هيئن چئو ته جيڪو ابي امڙ جي دل آزاري ڪري عربستان ويندو، ان حاجيء جي سزا هيء آهي. بابا! هي چوي پيو ته بابا! مان چور ناهيان، مگر مٺڙي امڙ جو ڦٽيل آهيان. ادا سائين! اڄ اهو مضمون مان پنهنجي مولود ۾ اوهان کي ٻڌايان ٿو. ٻڌو. ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته پو حج تي نه تيار ٿي، اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي. هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته پو حج تي نه تيار ٿي، اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي. هي ابو امڙ جي اٿئي. اچ نه اجائي صدمن هيٺان، جنت جيجل جي قدمن هيٺان. اچ نه اجائي صدمن هيٺان، جنت جيجل جي قدمن هيٺان. جنت جيجل جي قدمن هيٺان. جيسين جيئرا هجن، جيسين جيئرا هجن، تيسين دل کي قرار ٿي، اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي. هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته پو حج تي نه تيار ٿي، اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي. ابو امڙ جي اٿئي. گلڙن عيوض ڏئي گند گاريون، وڃن مديني ماءُ پيءُ ماريون. گلڙن عيوض ڏئي گند گاريون، وڃن مديني ماءُ پيءُ ماريون. او وڃن مديني ماءُ پيءُ ماريون. اهو ڪهڙو حج آ، اهو ڪهڙو حج آ، اڃا ٻيڻو آزار ٿي، اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي. هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته پوء حج تي نه تيار ٿي، اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي، هي ابو امڙ جي اٿئي. هڪ همراهه کي امڙ جهليو هو، نه تون حرمين وڃ ته به هو هليو هو. هڪ همراهه کي امڙ جهليو هو، پٽ نه تون حرمين وڃ ته به هو هليو هو. او نه تون حرمين وڃ ته به هو هليو هو. اٿيو احرام ٻڌي، اٿيو احرام ٻڌي، ڪنهن سواريء تي سوار ٿي، اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته پوء حج تي نه تيار ٿي، اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي، هي ابو امڙ جي اٿئي. هجي خان جيڪو کٽي ماءُ جي دل، دڳ ورتائين ڦٽي ماءُ جي دل. هجي خان جيڪو کٽي ماءُ جي دل، دڳ ورتائين ڦٽي ماءُ جي دل. او دڳ ورتائين ڦٽي ماءُ جي دل. پنو هڪ شهر ۾، پنو هڪ شهر ۾ ويو شر جو شڪار ٿي، اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته پوء حج تي نه تيار ٿي، اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي، هي ابو امڙ جي اٿئي. سمهي پيو هو ساجر سفر جو ماريل، بچو ڪونه بابا امڙ جو آزاريل. سمهي پيو هو ساجر سفر جو ماريل، بچو ڪونه بابا امڙ جو آزاريل. او بچو ڪونه بابا امڙ جو آزاريل. خدا ڄاڻي خوامخواه، خدا ڄاڻي خوامخواه، پيو خلقن ۾ خوار ٿي، اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته پوء حج تي نه تيار ٿي، اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي. ٿيا رات چوري اهو چور تون آ، گهڻا ڏينهن گهاري گهميو گور تون آ. ٿيا رات چوري اهو چور تون آ، گهڻا ڏينهن گهاري گهميو گور تون آ. او گهڻا ڏينهن گهاري گهميو گور تون آ. کوٽيو تو ئي کاٽو آ، کوٽيو تو ئي کاٽو آ، سزا ملندئي هوشيار ٿي، اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته پوء حج تي نه تيار ٿي، اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي، هي ابو امڙ جي اٿئي. چيائين پانڌيڙو آهيان اربستان جو، خبر ڪا به ڪانهي قسم آ قرآن جو. چيائين پانڌيڙو آهيان اربستان جو، خبر ڪا به ڪانهي قسم آ قرآن جو. سائين خبر ڪا به ڪانهي قسم آ قرآن جو. اوڏانهن ٿو وڃان مون کي، اوڏانهن ٿو وڃان مون کي عرب جو انتظار ٿي، اتي جي الله ۽ نبيء جو پيار ٿي هي ابو امڙ جي اٿئي ابو امڙ جي اٿئي ته پوء حج تي نه تيار ٿي اتي جي الله ۽ نبيء جو پيار ٿي هي ابو امڙ جي اٿئي. قاضيء فيصلو ڪيو ويچاري کي واڙي ڪارو منهن ڪري ۽ گڏهه تي به چاڙهي. قاضيء فيصلو ڪيو ويچاري کي واڙي ڪارو منهن ڪري ۽ گڏهه تي به چاڙهي. او ڪارو منهن ڪري ۽ گڏهه تي به چاڙهي. چوندا هليا چور جي چوندا هليا چور جي سزا هيء برقرار ٿي اتي جي الله ۽ نبيء جو پيار ٿي هي ابو امڙ جي اٿئي ابو امڙ جي اٿئي ته پوء حج تي نه تيار ٿي اتي جي الله ۽ نبيء جو پيار ٿي هي ابو امڙ جي اٿئي. چيائين ائين نه چئو سزا جو سٽيل هان ناهيان چور پر مان امڙ جو پٽيل هان. چيائين ائين نه چئو سزا جو سٽيل هان ناهيان چور پر مان امان جو پٽيل هان. ادا ناهيان چور پر مان امان جو پٽيل هان. ضديرو مڙيو نه ٿئي ضديرو مڙيو نه ٿئي رنو پوءِ زار زار ٿي اتي جي الله ۽ نبيء جو پيار ٿي هي ابو امڙ جي اٿئي ابو امڙ جي اٿئي ته پوءِ حج تي نه تيار ٿي اتي جي الله ۽ نبيء جو پيار ٿي ابو امڙ جي اٿئي. امڙ ۽ ابي سان هيلا لک هلائي ويو مان به آهيان مگر موڪلائي. امڙ ۽ ابي سان هيلا لک هلائي ويو مان به آهيان مگر موڪلائي. امڙ ۽ ابي سان هيلا لک هلائي ويو مان به آهيان مگر موڪلائي. ادا ويو مان به آهيان مگر موڪلائي. غلام نبي ائين غلام نبي ائين جيڪو ويو سو غدار ٿي اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي هي ابو امڙ جي اٿئي ابو امڙ جي اٿئي ته پوءِ حج تي نه تيار ٿي اتي ئي الله ۽ نبيء جو پيار ٿي هي ابو امڙ جي اٿئي ابو امڙ جي اٿئي.